چین ءَ چہ درآمد کتگیں 46 نوکیں ریل بوگی لاہور ریلوے اسٹیشن ءَ سر بوتگاں۔ گوشگ بیت کہ اے نوکیں ریل گاڑی ءِ بوگیانی تہا نوکیں ءُ جدید ساز ءُ سامان کارمرز کنگ بوتگ انت۔ سفر کنوک ہم بہترین سہولت حاصل کن انت۔ زانگ بہ بیت کہ 15 دسمبر ءَ چہ اے نوکیں بوگی کراچی ءَ چہ راولپنڈی ءُ لاہور ءَ چلائینگ بنت۔ گوشگ بیت کہ پاکستان ءَ چین ءِ گونا 149 ملین ڈالر ءِ معاہدہ کتگ۔ ہمائی حساب ءَ اے 46 بوگی درآمد کنگ بوتگاں ءُ گیش 230 بوگی درآمد کنگ باں۔ گیش زانگ بہ بیت کہ چیف ایگزیکٹو آفیسر پاکستان ریلوے سلمان صادق شیخ ءِ گوشگ انت کہ وزیر ریلوے خواجہ سعد رفیق ءِ پرمان ءِ سرا پاکستان ریلوے افسر ءُ حکام ءِ بازیں جہدانی سبب ءَ ہار ءِ گورجتگیں بازیں ہلکے ءَ پرشت ءُ پروشیں ریلوے ٹریک دوبر بحال کنگ بوتگاں ءُ گیش اے نوکیں ءُ جدیدیں بوگی ہما علاقہ ہم زوت چلائینگ بنت۔ وش نیوز، لاہور۔